شەرقىي تۈركىستاندىكى ئىشغالىيەتچى خىتاي ھاكىمىيىتى ئامېرىكا رەھبەرلىكىدىكى دېموكراتىك دۆلەتلەرنىڭ خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئىجرا قىلىۋاتقان باستۇرۇش، ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزۈش جىنايەتلىرىگە قارشى ئەيىبلەش ھەرىكىتىنى شىنجاڭ ئارقىلىق خىتاينى كونترول قىلىش ھەرىكىتى دەپ جار سالغان بولۇپ، دائىرىلەر غەرب ئەللىرىنىڭ ھەرىكىتىگە قارشى تەشۋىقاتنى كۈچەيتىدىغانلىقىغا ۋەدە بەرگەن. ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق پارتىيە كومىتېتى قانۇنىي مېخانىزم ئارقىلىق تەنقىدكە قارشى تۇرۇش ۋە شىنجاڭغا مۇناسىۋەتلىك مەسىلىلەردە تاشقى كۈچلەر بىلەن ئاكتىپ كۈرەش قىلىمىز دەپ ئېلان قىلغان. كانادا پارلامېنتىنىڭ ھاكىمىيەت بېشىدىكى لىبېراللار پارتىيەسىدىن بولغان ئاۋام پالاتا ئەزالىرىدىن سامىر زۇبەرى 18-ئىيۇل كۈنى ئامېرىكىنىڭ ۋېنگرىيە شتاتىغا جايلاشقان ئۇيغۇر مەركىزىدە ئۇيغۇر جامائىتى بىلەن ئۇچراشتى. سامىر زۇبەرى ئۇيغۇر مەسىلىسىنىڭ ئۇزۇن مۇددەتلىك كۈرەش ئىكەنلىكى ۋە ئۆزلىرىنىڭ ئۇنىڭغا داۋاملىق خىزمەت قىلىدىغانلىقىنى بىلدۈردى. سامىر زۇبەرىدىن سىرت، كانادا پارلامېنتىنىڭ كونسېرۋاتىپلار پارتىيەسىدىن بولغان ئەزاسى ئارنولد ۋېيرسون ۋە پارلامېنتنىڭ كېبېك گۇرۇپپىسىدىن بولغان ئەزاسى ئاندرېين لاروش خانىمدىن تەشكىل تاپقان ئۈچ كىشى ۋاشىنگتونغا قىلغان بىر ھەپتىلىك خىزمەت زىيارىتى ئەسناسىدا 19-ئىيۇل ئۇيغۇر مەركىزىدە ئۇيغۇر جامائىتى بىلەن ئۇچراشقان. ئىگىلىنىشىچە، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئىجرا قىلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقىنىڭ جاۋابكارلىرىدىن بىرى بولغان ۋە خەلقئارادا بۇ قىرغىنچىلىقنى بۇرمىلاش ئۈچۈن ئەڭ كۆپ كۈچ چىقارغان خىتاي كومپارتىيەسى مەركىزىي كومىتېتى تاشقى مۇناسىۋەتلەر ئىشخانىسىنىڭ مۇدىرى ۋاڭ يى 26-ئىيۇل تۈركىيەدە زىيارەتتە بولىدىكەن. BBCنىڭ ئەنگلىيە پارلامېنتىنىڭ ئاخبارات ۋە بىخەتەرلىك كومىتېتىنىڭ دوكلاتىنى نەقىل كەلتۈرۈپ خەۋەر قىلىشىچە، لوندوننىڭ بېيجىڭدىن كەلگەن دۆلەت بىخەتەرلىك تەھدىتىگە تاقابىل تۇرۇشنىڭ ئۈنۈملۈك ئىستراتېگىيىسىنى تۈزەشتىكى مەغلۇبىيىتى سەۋەبىدىن ئەنگلىيە خىتاينىڭ نىشانىغا ئايلانغان. دوكلاتتا ئەنگلىيە ھۆكۈمىتى ئالاقىدار تەھدىتلەرنى تونۇپ يەتمىگەن دەپ ئەيىبلەنگەن. ئەنگلىيە باش مىنىستىرى رىشى سۇناك بولسا خىتايغا قارشى قىلىشقا تېگىشلىك يەنە نۇرغۇن ئىشلارنىڭ بارلىقىنى مۇتلەق تونۇپ يەتكەنلىكىنى ئېيتقان. خىتاينىڭ ۋاشىنگتوندا تۇرۇشلۇق باش ئەلچىسى شى فېڭ ئامېرىكىنىڭ خىتاينىڭ ئۆزەك سانائىتى ۋە مەبلەغ سېلىشنى نىشان قىلغان دۆلەت بىخەتەرلىك تەدبىرلىرىگە قارشى تەدبىر قوللىنىدىغانلىقىنى ئېيتتى. شى فېڭ ئامېرىكىنىڭ كولورادو شتاتىدا ئۆتكۈزۈلگەن ئاسپېن بىخەتەرلىك مۇنبىرىدە قىلغان سۆزىدە ئامېرىكىنىڭ خىتايغا قاراتقان قەدەملىرى ۋە ئىككى دۆلەت مۇناسىۋىتى ھەققىدە توختالغان. رۇسىيە خۇسۇسىي بىخەتەرلىك شىركىتى ۋاگنېرنىڭ قۇرغۇچىسى يېۋگېنىي پرىگوژىن ياللانما ئەسكەرلىرىنىڭ بېلورۇسىيە زېمىنىغا كەلگەنلىكىنى ئېلان قىلدى. بېلورۇسىيەدىكى چېغىدا بېلورۇسىيە ئارمىيىسىنى دۇنيادىكى ئىككىنچى ئارمىيە قىلىشقا ۋەدە بەرگەن پرىگوژىن زۆرۈر تېپىلغاندا ئۇلارنىڭ يېنىدا تۇرىدىغانلىقىنى بىلدۈردى.